سبحان حجت خدا مولا امام زمانہ بادشاہ سرکار دی آمد واسطے اونچی سلوات سناؤ تواڈے بچے جی ایک نارا سناؤ مرشد علی سرکار دے نام دا سبحان من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين سوني صلوات اونچی صلوات سناؤ تواڈے بچے جی صاحب تاج ول میرا سیدنا و شفیعنا و طبیب قلوبنا ابل قاسم محمد علی کا پیار ہے ملک دے آزادہ موجود ہیں جیندہ کھاما اس دے گیت گاما توجہ ہے بھائی کھاندہ بھی علی بادشاہ تے اُدھے بچیاں دا گاندہ بھی علی بادشاہ تے اُدھے بچیاں دا کھا کے حلال کردہ کئی کوڑے کھاندے علی دن بھوک دے علی نو میں حرامی جو ہوئے حرامی بھوک دے نا علی کا پیار گئے پیار گئے پیار گئے کیڑا سننا نا یار علی کا پیار گئے توجہ ہے جی علی کا پیار گئے کیا بات ہے سمجھ میں سمائے بھلا یہ راز بولو تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہا تجھے علی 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 علی
क्या बात है, सजदे तेरा पता नहीं नजस है तेरी नमाज का। बिस्मिल्लाह तेरे नानू सलामे जागते बैठे हो बोलो नहीं मुंह सुने का बोल बोल खता बचो पेर मेरा है जागता रावर है ना ते क्यों गैर दे दर दे जा क्यों मंगते पीर बना जी हो बोलो मैं कुंवर शबीर अली जे दे क्यों मंगते पीर बना तेरे नानों सलामे तवज्जो है सदाबहार रंग पुराने रंग पुरानी चीजां जवान बैठे हो या अली तेरे नानो सलामे या अली तेरे नानो सलामे या अली तेरे नानो सलामे सारे हलाली मलाली मिल के नारे हलाली जीवो पाए बसो पाए तेरे नानो सलामे या अली तेरे नानो सलाम पीर मेरे दुनिया ते ओ नहीं कोई मौजूद दुजा यासीन बने हर बार जागते बैठे हो कुरान कुरान कसीदा जैदे बाला दा जन्नत दे नवावे हाथ मक गए उंदे दर्जियां दी उंदा चेहरा तकान
پورا قرآن او تیرے نانو سلام سونا میں سن دے ہو میرے سوچا تجھے اچھا اے سخی علی نو اے درجی اللہ دیتے نا بولو اے مولا علی کعبے آئے ایسا شی آدھا اللہ کھلے علی آ گئے اے این اللہ باج اللہ اے لقب اللہ دیتے یا سا غریبا شی دیتے بولو تو بات جاگتا بندہ میں آتا ہونا اے لان دیا اے درجے اللہ دیتے ندیا سادے نال کرتا ہے اس اللہ نال لڑنا جائے علی نو علی بنایا ہے چلا جی ہو پائے سونا پہ سن دے ہو ایک چھوٹا جیا درجہ سخی علی ایڈا بڑا ہے اس بادشاہ کی عظمت فرید کا کیا سنا دے مگر جنت نما ماحول کائنات وزنی باتیں بابیا تے سنا ہونا چاہتا جتنے جتنے بیٹھے ہو ہاتھ پیا کرتا سبحان اللہ سلامت رہو پر بچے جی میں بہت پیارا دوستان سماعت کیتا توجہ کیتی اج کل ایک سوچ چل پئی توجہ ہے سوچ ہے مسلمان دی ایک سوچ ہے اس قوم نو ڈراؤ انہاں ماتمیاں نو ڈراؤ کیویں ڈراؤ دھماکے کرو خود کش حملے کرو بلاسٹ کرو بم نہ دے ڈاکٹر انجینئر شہید کرو نہ دے علماء و ذاکر شہید کرو آزادار مارو ماتمی سید شہید کرو ڈاک دے بیٹھے ہو متا ایک قوم موت ڈر کے ذکر حسین چھڑے دیو بولو یار تھوڑا جیا ایک سوچ ہے نا بسم اللہ ایک سوچ ہے نا اس مسلمان دی میں نہ لان دیا پورا پاکستان بیٹھا ہے آپ نندر مہندا بن کے منبر سے جواب پیا دینا اوے لانتیا تیری اے سوچ ہے مینوں اس منبر دی قسم اس قوم نو پتر پیارے نہیں حسین پیارا تائید کر دیو نا سانو بچے پیارے نہیں سانو حسین پیارا ہے تو اسے موجود تے قصیدہ ہے زیادہ تو پہ سنا ماں جناب سوچیا کر کچھ سوچیا کر تیرے ملا تو جگہ جو لے سوچیا کر کچھ سوچیا کر تیرے ملا تو جگہ جو لے What's up?
جی ہاں ایک ہو سوچ جیو جیو ایک ہو سوچ ایشا علی مدد تانا دین دین نا کیوں بھائی نہ بول میں ویک تو صحیح کرنا میرے سامنے بہ کے سجے کبے میں بھلا ہوئی اے یا علی مدد دین میں نو لاندی آ جی علی تو مدد نہ منگی تے کئی تو منگی ذکر پرانا محسوس نہیں کرنا اے مسلمان چوں اے کلمہ کاٹ لبیے نا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ کاٹ لبیے نا تے تہاڈی چوپ دی قسم اے کتے تو بیٹھا ہے کبڑی گئے ہو ناراض ہو گئے کتے تو بیٹھا ہے کیوں مولا دی قسم کتا ہی شکر ادا کرتا ہے مالک تیری ذات دے لکھ کے سال کتا بنایا ہی دشمن ہے علی نو بناتا یا علی مدد دین علی تو مدد مانگ دین پاڑ لے آؤ باتاں ریکارڈ پہ آدیاں جی یا علی دی مدد ثابت نہ کرا ائی تو نپ کے نا ممبر تلا دے غریباں تو نپ کے ممبر تلا چھوڑ جڑی چور دی سزا میری سزا جے ثابت کرا تے بات مکر ہوا علی نو سوچ نہیں من بولو جواب دے کے میں پیادا سوچ یا کر کچھ سوچ یا کر نہ کی گل غلطی ہے سارے بولو جی ہو جی جی ہاں مولا زندگی کرے بھائی سونا پہ سن دیو مطمئن دیکھو دوستو گل پرانی ہے بابیا گل چلیے مسجد چو سارے ہی کو جائے کوڑے ایتھے ہی کو جائے نہیں اے مومن ہی کو جائے نہیں ذکر ہی کو امام برگاہ ہی کو ممبر ہی کو ذاکر ہی کو مجمع ہی کو جیا نہیں کئی بولیں دین کئی چوٹ پہ بولو جی میں بابا سارے ہی کو جائے توجہ ایک گالے چلیے مسجد چوں تے چلائیے مکرو میرے چنگ دا انداز ہے شالا سمجھ آ بنے ہیں گالے چلیے مسجد چوں چلائیے مکرو بکھیا سارے ہی کو جائے میں نے تواڈی چوپ دی قسم ظلم خدا دا ہکو جیا او پیا تھا ہے جیڑا آپ ہکو جیا نہیں بولو یا جیڑا کان ہے کانے
دا فتوہ ہے اکو جائے زیادی تا بات نہیں نا میرے کام تیرے نوکری دیونی ٹل دا کے سڑن آتا ہے نہ بولے تیرے زمین دا فیصلہ ہے پر میں منبر دی قسم اس تو سونا جواب میرے کول کوئی نہیں اس نکرو نو بھائی جان جواب دے کے فرید کا منبر تے اعلان کر کے پیا دا ہے سوچ اگر کچھ سوچ اگر نہ غلط قانون بنا بسم اللہ بات سنی توجہ ہو گئی حکم کافی دوستاں نے مجبور کیتا ہے کہ ایک شعر سناؤ تو سناونا ضرور ہے وہ شعر ہے نعت شریف دا بولو یار سناوا چونکہ سانو مارکا مہینہ دین دین سانو ساڈے بلا مہینہ دین دین اے شیعہ نبی دی تعریف نہیں کریں دے بھائی جان میں آنا بھائی جی میں سانو آندی ہے تینوں آندی نہیں بسم اللہ مدینے والا آمنا دلا بول بھوک لگی ہوئی ہوئے نا بھوک تے بندے چٹنی کٹ کے کھا لیں تے بھوک نہ ہوئے تے سامنے روسٹ بھی ہوئے بندے ویدھا ہی نہیں اجی میں بھائی میں ویدھا ہی نہیں پیا آتی ہوئی مجلس بھوک تا نہیں گئی نا ویدھا سا مدینے والا جیڑی شاہ میں پڑھنی ہے میں نو آن دی یہ وکری گالے جو پرانے ہو گئے پڑھ کے ساڑھیے لفظی تم یاد ہیں مگر موجز ہے مدینے والا عدل کرے تھے بھائی نیند ریکار کے میں نہیں سننی آدھے ہو سائے تھر تھر کمبن سلطان باؤ میرا گواہ ٹھیک ہے میں دربار تے گیا میں کہا شکی سلطان باؤ تو سن لکھے آئے میں کھلونا ممبر حسین تے معاف کرے نہ کرے فیصلہ اللہ دے مگر ممبر تے میں لفظ نہیں پڑھ سکتا بھائی جا اور جی میں پڑھ دا حیاتی ہوگی سلاما چاہ جانا تا ہے نا فضل کرے تے بخش جامن ملاور گئے ہوں کاؤڑے جو بیٹھے ہوں میں کی کرا کالے بشکی منہ تک کوئی نہیں سو مکالہ تک کریے چاہا گلت ہے مکالے دی ماں پس کرنا ہی کوئی نہیں دشمنی آ رہی ہے تو معافی ہے ہی کوئی اتنے ختم اگر بھائی جان جاندہ ہی نہیں کلام سلطان باودرہ ہوئے میرا قتل واجہ تے جیڑا نام نہیں ہوتا پیو کوئی نہیں شکی کے فرمائدہ ہے جنت ویسے نام
ارے فیصلہ میرا نہیں, سلطان باہود ہے, فقیر کے یاد ہے, بے نقاب حیدر جنت نہیں ملنی ہو, کیا سہر کیا سالے ہو, مدینے والا. اچھا اے سلطان باؤن سمجھے شیعہ ہے تو بنی ہے شیعہ, پورا علاقہ بیٹھا ہے, فیصلہ تو آڈے تھے جنو منیا جائے وہ تھی گل بھی مننا پاؤں گا نا, یعنی مرشد دا مرشد مرشد ہوتا ہے نا, فیصلہ آپ کرو اے سلطان باؤ نو منے دے تو جنو سلطان باؤ منے انہوں جان دے ہی نہیں, کلام سلطان باؤ دا ہے, مجمع پہاڑ دا ہے, پردا فرید کا ہے, لفظ ہے کے قیمت کے پہ دے ہو, سخی فرمائند ہے کئی جا گنو کی جا گنا جانے, جاگنا کوئی جھول میں جاگنا کوئی اہبے, پر بھائی جان پتہ نہیں کوئی کتھے کیمے دا جاگیا جو جھڑکا ملی, یہ ہن میں سمجھے تو میں کہے پڑا چپ ہو سکیا ہے, سخی نے جاگن بیان کیتا ہے لفظ ہے کہ بھائی جان کئی جاگن ہو کہ جاگ نہ جان کئی جاگ دے آئی ہو ستے ہو کئی جاگ دے آئی ستے ہو, میں کہ بدل بھائی کئی جاگ دے آئی ستے ہو, فقیر کے یاد ہے کی ہویا بیٹھے ہو اپڑ گئے کی گویا ہویا کی ہویا جے الو جاگے, صرف جاگے نہیں ہلیں دے سا آپ اٹھے مدینے والا اے لگی یعنی پا جان دے مدینے والا یا میں دلا لگی او جان دے مدینے والا یا میں دلا لگی علی با جان دے مدینے والا یا میں دلا لگی علی با سارا جگ کوئی نہ سارا جگ کوئی نہ گل نہ جان دے, بس نارے
چلا بسو بھائی پورے ملک دے مکانی بیٹھے ہو بڑے بڑے مسائب سن بیٹھے ہو ہر شاہ فن ہے مسائب خرائے تے حسین دی بھائیں جڑے بڈڑے بابے بیٹھے ہو نا تھوڑیاں دھیاں دے پتے ہو نا ایک خط پڑھیا خط کہیں لکھے آئے خط کتھوں آیا ہے خط کیڑے ویلے پہنچیا ہے پنے ضرور اخ جانے تے میری پاک مخدوم آ جانے ملیا خط شبیر شبیر زندگی ہو بھی میں نوکر ہوں میں کو تھکتا بھی لاکھ بار پڑھتا جینی تھائے رکھے ملیا خط شبیر بھائی جان سونا استقبال کیتا ہے بسم اللہ دیاں دے پردے ہونے یہ پڑھدا یہ بعد پڑھدا یہ وین میں آپ سب بعد پڑھیا ہے سات پنڈن شیرازیاں سہتاں دے پڑھدا بسم اللہ یہ وین پڑھیا ہے بابا جی ایک سیدے تواڈی عمرتا ہے ماتم کریندا اٹھیا ہے ادا حسین دا ذاکر ہے سونی سطر پڑی گئی میں سیدہ میرے جگر چھپا بل گئی ملک چھ پڑھتا ایک فکرہ میرا پڑھیا تو پڑھ سے مومن روشن میں نوں ثواب ہو سی میں ہاتھ بدر مرشد کیڑا فکرہ ہے کی میں پڑھیا کرا سن سو ماتا کر کیا تھا اے فکرہ کیا کر ملیا خط شبیر شبیر بولا بسم اللہ بسم اللہ بسم اللہ ہاتھ کیوں بندا ہے ملیا خط شبیر بسم اللہ بابا میں نوکر میں تھکتا تھا نہیں پیا او کوئی تا سنی بیٹھا اسی او سنی آو کلمہ نبی دا واسطے نہ جواب دے کائی دھی بھی کھا شیعہ دی بھانے سن دی عمر سات سال ہوئے کمر جھک گئی میں نے قرآن دی قسم چکوال پنڈی دا مومن او خوشاب لے آو میں آپ نہیں نہ آکھیا بلکہ دی خط وچ پہ لکھ دیے بابا وہ تھی بٹھڑی ہو گئی ہے ملیا خط شبیر کرے ساں ختم ہو گئی پڑھائی دس بند واسطے محنت کی تھی کاسے دا تھا مولا
ایک امان لئی ودا مولا تیری دی فرمایا گٹھڑی میری مارو باپ دی امان امام فرمے دے جلدی دے میری نماز دا ٹائم پیا ہوں گا ساری مجلس تو سماستے پڑھیے بابا جی ایک بہن جیڑیاں پردے چ بیٹھی مرشد لالیاں میری دھیاں ماما بہن ماتا کہیں دے پاسے نال پاک اسکر دی ماں بیٹھی امام گٹھڑی لئی دروازے تے آئے امام حکل ماری ہے رباب جلدی آ دی دیکھتا ہے نی بیبیاں کٹھیاں ہو گئے روائی بیبیاں گھیرا پایا ہے مولا گٹھڑی کھول امام گٹھڑی کھولی ہے دو امانتا چاہیے چلا میں سمجھا لما دو امانتا چاہیے ایک خط چاہیے بیبی آدھی مولا خط سنا آدھی کے پہ لکھ دیئے امام فرمیندہ نہ رو قبر چلو سے آدھی ہے مولا روم دیا تا روما پہ سنا تا سائی دھی کے لکھے ہو تیری حیاتی ہوئے امام اترہ بار اٹھن بات بیٹھن امام فرمیندہ رو باب دھی پہ لکھ دیئے ہی خط دے بسم اللہ اے خط دے نال نال میں بھیج دوں ہن گٹڑی اٹھ کے ٹر دا روسی بڑا وی لڑ حال ادا مولا میں اکبر ملا پڑھنا ہے اکبر ملا اگو امام ٹور پائن پچھوں کا سید ٹور پائن اللہ جنت جا دے وے حافظ محمد علی مرحوم ایک بند یاد آ دی ہے تے خون دا لکھی ہویا بند امام پتر دی لاش تے آن کے جھان پائن فرمیندہ اکبر جاگ بہن دے خطیا میرا لال جاگ سورا لاش تر دیئے کم دیئے بابا میری بہن جواب لکھ وہ سر چاہنے اکبر آکھے جواب لکھ امام کاغذ الٹایا ہے اس سے خاتم الٹایا ہے تیرا مہمان ہے اس خیندہ رکھے اللہ دلانت جواب دیو کاغذ مل پی ہے کلم نوات کوئی نہیں خط لکھنے اس جواب دیمنے اس بابا جی کاغذ مل پی ہے کلم بوات کوئی نہیں کلم کیڑی بنائیے سے سیاہی کتھو لئیے سے مرحوم پر دوں گا کینو خون اکبر دی ہم چھاتی دا صدقہ لکف گرے فخر مسیح نئی مرگ تریا پورا مرگ دیوان نالکا سکتا حاضر محترم ذاکر علی محمد غلام عباس فرید کا آج سے مخاطب تھے آپ سب دن کا عبادت کر رہے تھے